قرآن دی آیت سݨو، اللہ فرمیندے، والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون، أولئك هم المتقون۔ اللہ آہدے جیڑھا بندہ سچائی گھن تے، اللہ ولوں کون گھن تے آئے؟ سچائی کون گھن تے آئے؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ سچائی کون گھن تے آئے؟ والذي جاء، جیں ذات نے بھیڄے حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں سچائی ݙے تے۔ سچائی کیکوں ݙتی ڳئی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم کوں۔ والذي جاء، ݙتی کئیں ہے؟ اللہ نے۔ دین کیندا ہے؟ اللہ دا ہے۔ قرآن کیندا ہے؟ اللہ دا ہے۔ آکھو ذرا۔ اللہ دے، والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون۔ اللہ نے جیں ذات نے سچائی ݙے تے بھیڄے، کیکوں ݙے تے بھیڄے سچائی؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی ہوندا وی سچا ہے۔ نبی کیا ہوندے؟ سچا ہوندے۔ نبی دی گفتگو سچی ہوندی ہے، نبی دا عقیدہ سچا ہوندے، نبی دا ٻہݨا سچا ہوندے، نبی دا اٹھݨا سچا ہوندے، نبی دا ہر ہر عمل کیا ہوندے؟ سچا ہوندے۔ اللہ فرمیندے، جیویں میں سچا ہاں، ایویں میں اپݨے نبی وی میرے سچے ہن۔ اور فرمایا، جنہیں سب توں پہلے میرے نبی دی تصدیق کیتی ہے، او کون ہے؟ وصدق به، حضرت صدیق اکبر ہن سب توں پہلے۔ ہݨ ذرا اتھاں واقعہ سݨو۔ اللہ اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندن، جیڑھے ویلے حضرت صدیق اکبر مسلمان تھئن نا، ذرا ݙیکھو، یمن وچ ڳئے ودے ہن، یمن دے شہر وچ۔ جیڑھے ویلے واپس آئن، قریشیاں کول آ تے پچھے نے، قریشیو، او قریش دے سردار ٻیٹھے ہن، ذرا ݙسو، کوئی نویں ڳالھ تاں سݨاؤ ہا۔ جیویں بندہ کہیں کول پچھدے، کسے نویں ڳالھ سݨاؤ۔ تے ذرا سݨو، صدیق دا ایمان ݙکھائے۔ کون صدیق ہن؟ ہاں، ذرا ݙیکھو، اللہ ایویں نہیں آہدا پیا، والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون۔ اللہ وی سچا ہے اور اللہ نے سچائی کیکوں ݙے تے بھیڄے؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں۔ اساݙا دین سچا ہے، ساݙے دین وچ جھوٹ کائنی، لیکن اساں جھوٹ مریندے ہیں۔ ساݙا دین کیا ہے؟ سچا ہے۔ نبی اللہ سچا ہے، نبی سچے ہن، صحابہ سچے ہن، لیکن کوڑے اساں ہیں۔ میں ایک کہنا، کوڑے آپ ہیں۔ جی اسلام دے منݨ والے اساں کوڑے ہیں۔ تے جیڑھا جھوٹ مارے نا، اونکوں اساں شاباش ݙیندے ہیں۔ ہاں بھئی، کھندا کیا ہے؟ ہاں؟ تے جیڑھا کوڑ مارے، آہدے توں ہی فارغ ہے، تیرے گھر سارا کجھ فارغ ہے۔ ختم ہے۔ بالکل ختم ہے۔ اساں تاں کوڑ والے کوں شاباش ݙیندے ہیں، لیکن اساݙا اللہ وی سچا ہے اور دین وی اساݙا سچا ہے۔ نبی سارے آکھو سچے ہن، پر آکھو سارے سچے ہن۔ نبی منیندے وے سچے ہن سارے، ہاں سچے ہن۔ نبی سارے سچے ہن۔ تے ایویں صحابہ، أولئك هم الصادقون، صحابہ وی سارے سچے ہن۔ لیکن جھوٹ مارے سے تاں اساں مارے سے۔ ہاں، کیونکہ ساݙے اندر جھوٹ ہے۔ ساݙے اندر جھوٹ عام تھی۔ جی اسلام کوں منݨ والے انبیاء، اسلام دی دعوت ݙیوݨ والے، انہاں چ سچ ہے، صحابہ، انہاں چ سچ موجود ہے۔ اساں وی آہدے سے اساں اسلام کوں منݨ والے سے، لیکن ساݙے چ کیا ہے؟ کوڑ زیادہ ہے، عام ہے کوڑ، ساݙے معاشرے چ عام ہے۔ دھی ٻیٹھی ہے تاں کوڑ مریندی ٻیٹھی ہے، ماں نہیں سی روکیا۔ پتر ٻیٹھے تاں کوڑ مر، پیو نہیں سی روکیا۔ ہاں؟ جھوٹ، جھوٹ اساݙے سارے گناہاں دی جڑ کیا ہے؟ کوڑ ہے۔ ایہو کوڑ اگر اساں ختم کر چھوڑوں نا، تے ساݙے علاقے چ کیا آویسی؟ امن آویسی۔ اوئے امن آویسی، سکون آویسی، رحمتاں آسن۔ سارے رل مل تے بھڄاؤ کوڑ کوں، بھڄا چھوڑو کوڑ کوں، دفع کرو کوڑ کوں۔ ہݨ ݙیکھو ذرا، حضرت صدیق دا ایمان، اسلام جیڑھے ویلے گھن آئن، ایویں یمن دے شہر وچ آئن تے ایویں قریش ٻیٹھے ہن، معزز، قریشی معزز سردار ٻیٹھے ہن قبیلے دے۔ تے حضرت صدیق اکبر نے پچھے، او قریشیو، ہاں، او قریش دے سردار، کوئی نویں ڳالھ تاں سݨاؤ۔ حضرت صدیق اکبر کوں آکھݨ لڳے نا، تیکوں نہیں پتہ؟ فرمایا، نہیں۔ فرمایا، او جیڑھا نا ابو طالب ہے، ابو طالب، اوندا بھتریجا یتیم حضرت محمد، آکھو صلی اللہ علیہ وسلم، انہیں نا نبوت دا اعلان کر چھوڑیا۔ انہیں کیا کر چھوڑے؟ او آہدے، میں نبی ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ حضرت صدیق جیلے ویلے سݨیے نا، تے ایویں دل وچ تڑپ اٹھے۔ محبت آئی ہے دین دی۔ حالی مسلمان کائنی، لیکن سݨیے نے۔ قریش دے سرداریں کوں سݨیے نے کہ ہک بچہ ہے جیڑھا یتیم ہے تے ابو طالب دا بھتریجا ہے۔ او کیا آہدے، میں نبی ہاں۔ تے حضرت صدیق اکبر نے ݙٹھے، اے جیڑھے ٹھنڈ بݨے بݨے ٻیٹھے نا، اے نکلن۔ جوں ہی نکلین تے حضرت صدیق اکبر حضور دی دربار وچ آ ڳئے۔ ہائے، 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 واہ بھئی واہ۔ صدیق دا ذرا ایمان ݙیکھو۔ کیا آ ڳئے؟ حضور دی دربار وچ۔ آپ کوں کجھ سوال کیتے نے، آکھے نے، ہاں، میں اللہ دا رسول ہاں۔ ول جوں ہی اللہ دے نبی نے حضرت صدیق کوں اے آکھے، میں اللہ دا رسول ہاں، ول چوں چاں نہیں کیتا، اے نہیں آکھے کل ول ایمان گھن آساں، کل ول کلمہ پڑھساں۔ بلا جھجک فوراً کلمہ چا پڑھے نے، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ فوراً آکھے نے، میں ایں چیز دی گواہی ݙینداں، واقعی اللہ کلھا ہے، تساں اللہ دے رسول ہیوے تے اللہ دے کیا ہیوے؟ بندے ہیوے۔ فوراً کلمہ چا پڑھے نے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمیندے ہوندے ہن، میں جینکوں وی دعوت ݙتی ہے، او آہدن سچیسوں، گھن آسوں۔ واحد صدیق ہن، فوراً بلا جھجک، میں جیلے میں آکھے میں اللہ دا رسول ہاں، فوراً کلمہ چا پڑھے نے۔ ایں چیز دی گواہی چا ݙتے نے کہ اللہ کلھا ہے، اللہ دا کوئی شریک کائنی۔ ول ایں چیز دی گواہی ݙتے نے، تساں رسول اللہ ہے۔ ول کیا ہے تساں؟ رسول اللہ ہے۔ ول من تے وی ݙکھائے صدیق نے۔ ہݨ ذرا واقعہ سݨ۔ ہݨ اے اسلام حضرت صدیق اکبر دا ہے۔ بلا جھجک، جیویں اساں آہدے اڄ اسی چوری کر گھنوں، ول کل کنا کرسوں۔ لیکن صدیق نے اے نہیں آکھیا، سچیسوں، ول کل پڑھسوں، یہی کریسوں۔ فوراً آکھے اللہ دے رسول، بس اللہ دے رسول، تساں واقعی اللہ دے رسول ہو؟ جی واقعی، فوراً کلمہ چا پڑھے۔ اے ہن صدیق، ساݙے اچ ہے ایہو جیہا ایمان؟ کھوکھلے سے کھوکھلے، خالی ماچسیاں آلی کار۔ ہاں؟ جیلے ویلے خالی کھوکھا ہووے، کوئی کم دا ہوندے؟ کم دا او ہوندے جنہیں وچ کشے ہووے وی سہی، ماچس بھا ہی ٻلے۔ خالی برتن آکھو سئیں، اے کنا پاݨی ہے؟ ہے تاں خالی، کم دا ہے کوئی؟ پتھر مارے بندہ سر دے وچ، پاݨی تاں ہے کنا وچ۔ تے ایویں اساں آہدے ایمان، ساݙے اچ ہے ایمان؟ ایویں خالی موٹے سے جسامت ہے، لیکن نماز، قرآن، ایمان ساݙے اچ ہے کنا۔ صحابہ دا ایمان ہے، صدیق دا ایمان ہے۔ جیلے ویلے فوراً سݨے نے، تے کیا آکھے نے؟ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللہ دے رسول، تساں رسول ہے؟ فرمایا، ہاں، رسول ہاں۔ فوراً اے نہیں آکھیا، میں سچیساں، ول میں ایݙوں پچھساں، نہ، بلکہ فوراً ایں چیز دی گواہی چا ݙتے نے کہ تساں، میں منینداں کہ تساں اللہ دے رسول ہوے۔ اللہ جیویں کلھا ہے، میں اللہ دی وی گواہی ݙینداں، او معبود کلھا ہے، او مشکل کشا کلھا ہے، اوندا شریک کوئی کائنی۔ تے ایویں تساں اللہ دے رسول ہوے تے اوندے بندے ہوے۔ ول رسول من تے ݙکھائے، صدیق نے من تے ݙکھائے۔ ہݨ اتھاں واقعہ با کمال واقعہ ہے، لیکن وقت نہیں۔ اساں تاں آہدے سے رسول اللہ کوں منیندے ہیں، لیکن رسول اللہ دی ڳالھ کوں منیندے سے؟ رسول اللہ کوں منݨا تاں ہر کوئی منیندے کہ آپ رسول ہن۔ آپ دی تعریف یہودی وی کریندن، آپ دی تعریف عیسائی وی کریندن، آپ دی تعریف، اللہ اکبر، غیر مسلم وی کریندن، کافر وی کریندن، لیکن آپ دی بات کوں نہیں منیندے۔ لیکن صدیق نے بات کوں من تے ݙسیے۔ فوراً کلمہ چا پڑھے نے، ول جیلے ویلے نبی دی ڳالھ آوے، ول چاں چوں نہ کریندے۔ آپ آہدے سے